تعرفون بهذا الحلقة ايش صارت؟ خلينا نشوف وياي. خل امشي شعري احسن. تعبت، خل افك اللي شعري الان. فكيته وسويت له فيكة حلوة. حلو، خليني انام الان، عندي طول وانام. ما جايبين النوم اصلا. خليني اشرب حليب، خل اشرب حليب. خليني انزل اشوف اي شي اتسلى بيه. الدنيا ليل و اشياء كثيرة بولي. خل اغسل ايدي احسن. ما لا ما ادري شو اسوي. شو رايك اشوف التليفون مالتي والايباد شلونهم مكسر. جبت تليفوني وايبادي. ترن ترن. شو بكم؟ منو داير يعني؟ الو ماما، شلونك؟ شو اخبارك؟ صار لك 4 اشهر ما راسيت لي. يا ماما شلونك؟ والله خفت عليك. شنو بعد؟ انت وقعتي بمشكلة يا ماما؟ شنو قصدك وقعتي بمشكلة؟ انت وقعتي بمشكلة كبيرة. شكو يا ماما؟ ليش؟ ماذا؟ لازم تدفعين مليون؟ تطلعين من السجن؟ ايش دخلها؟ ما فهمت شي. يعني انت هسه بالسجن، الا تريدين تطلعين لازم تدفعين مليون. ماما انا ما عندي مليون، بالقوة صارفة على روحي بالاكل والريوق والغداء. ماذا؟ يعني 6 ساعات ما عندي. يما ماما.